ያስቀመጠው አማና ነው በእኛ ላይ ተቀመጠው ነብዩ አንድ ቀን ደብቀዋሉ يقول جل وعلا وما هو على الغيب ببخيل ببنين የሩቅን ነገር አንድ እስለት ኢልም አልደበቁም ይያሉ እኮ ነው የኢልም ሰጪና የገንዘብም ሰጪና ሰው የኢልምም ለጋሽ ናቸው ኢልምንም ገንዘብንም ጊዜያቸውንም ኃይላቸውንም ሙዕጂዛቸውንም ከራማቸውንም አላህ ሰጣቸው ተሽጦ በሙሉ ለዲና ዋሉ ይሄው ዓለሙ ነብዩ መሐመድ ቢለው ስንቱ ይሰክራል ይታነቃል አንዱ የገዙት የለም ሰሃባዎች ህይወታቸው ሳልፈው የሰጠነበሩት 5 ሳንት ያልሰጧቸው በጥሩ ሲና መግባር በተውሂድ በሐቅ اختلاف نقواته روحي فداك نهري دون نهرك وزهري دون زهرك ألوس الله أكبر ربما يقول فبما رحمة من الله لنت لهم ولو كنت فظا غليظ القلب لانفضوا من هول ذنبرو ذاري أخلاق منها إنما بؤست يسمى ما هي مكارم الأخلاق أليس التوحيد من مكارم الأخلاق يا أخي يا مكارم أروسنا مكبار قنجو سوي زاري تكربتو وردو تنفتفتو من الآن